وبركاته. طبعا اليوم العب murder mystery ويا اخوي، طبعا هو ال murder، حاول اختل من عنده. هاي يا ناس يا عالم، اعطوني مجال، اريد اختل. اذا لقيت قبل شوي جامتك ابلع. ها؟ لا، قاعد العب ويا جدي سجلت، انا قاعد العب وياك. احنا فزنا. تمام. كذب. والله تبوع. okay. انا قاعد العب لعبه ثانيه. الشباب راح بس اغير ال map وارجع. okay شباب، رجعنا غيرنا map ولقيت اخوي طالع من ال map. هي ابلعي، طيحي طيحي. المهم ما علينا. طبعا شباب، murder mystery يعني صار لي هو ما لاعبها وغيرت حسابي على سجل نص صوت. تعال هنا هنا، بالنص بالنص بالنص. ما شاء الله، ما تعرف هنا. Goodbye. First time. هي هي هي، يلا هافو. طبعا يلا خلينا نقعد نرقص. الف الف الف. السلام عليكم شباب ورحمة الله وبركاته. اليوم رجعنا لكم في okay شباب، راح نشوف انا شو راح اطلع. لو شايف لو ما داري لا فرانس. okay افتح افتح الباب افتح الباب. شايف لك هيك ما تقدر تفتح الباب. ما افتح الباب ما اقدر. اشوف اروح منطقة كان ثاني. okay خلنا ناخذ ذني. okay احس هذا لو شايف لو موله. خلنا ناخذ بيض. فيكم هذا. لا لا، مو murder، احنا قلنا هذا طوب ثاني. أوه. يلا شباب شباب، انا هنا murder. اعوذ بالله. okay اذا تبدون اصور ماينكرافت اكتبوا لي بالتعليقات، وهذا المقطع يوصل 50 like. 50 like، اي اي، هذا المقطع يوصل 50 like، وانتم ان شاء الله تقدرون تسوونها. خوش، تقدرون تسوونها 50 like، سهلة. فزنا. ألف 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 ألف. ارقص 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 اخوي عامر الخاطر والله. طيط طيط طيط. قتلنا murder. okay طبعا كلهم اجانب. ممكن تعال هنا خلينا نصوت هنا، هنا راح اصوت بوحدي. okay ما حد جه. خوش زين، صوت بوحدي على هذا ال map. هلي هلي teamers، شنو teamers؟ الو لو اقدر تصدق شات احسن. okay نحفظ بالتويتر او okay خلينا نكتب هنا، اعمل واحد جديد. ليش الثونز ما شو اسمه؟ طلعني برا ال map. يا ولد اللي بيدي ينزل اي لعبة مهكرة، اكو تطبيق اسمها بيمود يتنزل من جوجل، بس نزلوه وراح تنزلون اي لعبة مهكرة. يعني مثلا روبلوكس نقدر نطير بيها فعليا، فول دايسين هيجي على هاي فول، بس انا ما انزل من انزل من قبل يعني، بس ترى ما يكون عندي حساب مجاوب، انا كنت انزل من عنده. اعطاني بيض، بيض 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 بيض، اجمع 120 بيض. okay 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 ونساي هيك تشبه امونج اس، اقول هيك انذار ندوسه. لا ولا مرة افوز كلش، يعني هو حظ انا ولا مرة افوز، لازم انقتل اول شي. يلا خلنا نقعد ابقص حتى التمثال. صعدني. الله لحظة لحظة، يقول لك looking for free item code. okay شباب، نحن وصلنا لنهاية الحلقة، ان شاء الله تعجبكم، لا تنسون ال like والاشتراك، و bye bye.